دم باش ات محاضرة شوي دا سيدا نشون بما السرطابة كي آخف وشوي طابع ما چند جروبه که تین وشون جروبه ما چند کمانده که تین جواز هر یک متعلقه بتشتگی فهم افرو ام دی بحث طابعین سرد کن آنکو ما طابعین سرد دا چند کمانده تین آنکو چین بجین هر چند کمانده کل نزیکه که گروپه گن ام دی رابینو که ایگی که بحث سر کن بوان کسا اوین نهاتینه دامه و بوان کسا اوین جبیر کری و دوید بخود دوباره کن اگر هم بینه ویره اول ویره نیو سلاید یعنی ما چند رای که تینم حتی سلاید اگه زیده کن بل با الویره جی اوجه ایک شوان رکا که در وید سلاید اگه زیده که حتی لسریات چه کری جی نیو سلاید رکا شورت که کنترول ام اگر هم کلیک کن دی چند سلاید اگه ما دوباره هم الویره ما های تیبل آنکو جدول ما همشین ویرکی چکن هم ویب حل بشین و عادی جدول خود چکن و هر واسه تا با این سردا ما های تیبل امشیم خود درست بکن جیف کامه چند کلوم و چند رو دوین هر واسه اگر هم بین این سر ما های ایمیج اف کمانده تتاب کارینا که تو وینه اکی بخو ناو لابتوب خدا بینی آنکنو که کم کلیک کن ما نمونه وینه اک بویدن اول ام ده هر کامپیوتری یعنی داخلی ویره کن اول بما هات وکی یا برچاف و یا دیار کریم هکر ام بین اواب رغوه اونلاین پیکچر آن کتوینه کی پریکا انترنت بینی او جیوینه تید پریکا انترنت سکرین شوت او خومه دو جوره تین امشین نوکه اول سر کیبوردی PRTCS لیف داین ده سکرین بید هر جایی مد وید سکرین کنید ده سکرین بید نمونه ام دهینه پیکلار دهین اوه ما او دکماله دا اوه ما سکرین کرد اگر ام بین فوتوشوپی کنترل وی لیف داین تو ما هیتا ویره بلی با ریکورد دوی اگر نو که یا ویره اوه دی باشتر بید اوجی اگر تا ویدن مگیر تا وید بس اوه فایل دیار کی آن بس اوه اپلیکیشن دیار کی آن وی اپلیکیشن بتنه دیار کی تو دی چی کی ده هیا ویره ده سکرین شات کلیک کی سکرین کلیپینگ آنکو تو ببری تو دستشان کی او تاب وید نمونه ام دی بیجین ما مودل دوید دی کلیک کی و دی مودلی دستشان کی اوه اصاب ویره کی بما هاتت پاورپوینتی دا اگر هم بین اینسرت مالویر فوتو آلبوم یا هی آنکو اف فوتو آلبومه بو هندی تتاب کارینان اگر تا مجموعه که وینا حبتت فولدره کی دا بتنی تو دی دستشون که او وینا همی ده بوته هن بس هر وینا که سلایده کی دا مالویر فایل دی سکان که یعنی دی ناف او دی داینین اول ما الفيري فولدر كابو اكام باك صفرين اول الفيري فولدر ما هاي اكام كنترول اي كان اخرج دستشان كاين مش ما اخذ دوين انا اكام كرييت كاين اكام سكاني نو كه هر سلايدي بوما وين كينا هر وصا این سردانج به خلاص ام هم دهینا و اول شیپس ادبیشم هکا بیرو هوا بیت مت فوتوشوپ ده هاي create custom shape يعني او وقت ديزاينت حاضر كريت هين وكي ام تشين بيجين يعني افا يو بر جافا يعني اكي ام ساكينه ابتنه اگر ام ريكورد كليكه بشين بخوفا شيبا دروز كين گلا نوعيت شيبا يتهين هكام بين سمارت ارت انكو ما چند ديزاين اكيت حاضر كريت يعني يت تخطيط كريت هين نمونه از وب هلپ شیرم من چند بابت اگه ویل گردیل ویردش کم پاورپوینت ویردش کم اکسس ویردش کم فوتوشوپ و ویر ملاحظات اکل سر چکم اپریکا کد جوان رو دشه درست کردم اولش شواز زویم اگر ام بین چارت اروکی او ویدیو چوی دا ما چارت یوار کردی مالویری جی های و اول ریکوردی جی تو بیا تا با این سرش کمان دا چارت حل بشیری و واسه ما بحث سر کی ویدیو دیدا تو شی چارت که خود درست بکی ام دهین تا با این سرت مالویر های هایپر لینک
تو شی چه که اینو که اگر تو شی نوه که چه که او تو بکه لینک ریش که بس دید وی ماشری این یا سر نیفه که و ده هی های پرلی کلیک که اول فیری ابناو دوک تا کلیک که ابناو کم نوه دوک دی بتا لینک بله پا تا چد وید بکه لینک تا فایلک وید تا وینک وید تا لینک که انترنت وید هر چد شده تا وید هم دی وی هر بشیرین و دی اوکی که اگر اینو که ببینن اوه وکی لینک که لهات بشینگه ما های کومنت جی بوما برینگه بحث کرد با اگر تو کومنت اگر سرچه کی بدهی نمونه اوه ما های البنی جی و مالویری جی های اگر تو کومنت اگر درست بکی الویری تو چه بنویسی پریزنتیشن دا تو عرض کی تو شی بجی مالویری یا های اش گروپ تکست و کم همی زانی تکست بوکس آنکو اگر تا تکست بوکس اکی بخود درست کی بوکس اکی درست کی که تکست اکی دا بنویسی اگر هم بکین عملی افا بفره که بدشه بخودش تاکی درست کی اول فیریم با های هیدر و فوتر افا پروسی گیالا که گرنگه یعنی گرنگه که وصا های چه میگه گیالا که گرنگه اگر مفیدن او سلاید از چه کم تلقائقیاً رقم سلاید بنصر و تاریخ بنصر از دبید في كوماند دبم او جيكو هيدر اند فوتر الفيري ما هي اگر ام ديت اند تايم لبدين اگر هاف الفيري ديار بو ديت اند تايم دبو ما او تاريخه هيتن او مكامكانگي چگیره ده او تاريخه بميش اگر ام بكينا فيكسد دي او تاريخه هيت او مدفت ام چگين كما بچه تاريخت فيتن دي او ثابت هيتن دي بتا او تاريخه اگر ام ويجي تفعيل كين سلايد نمبر دي رقم سلاید دیار بگیری که سلاید 2 3 4 5 اگر ام بگین apply to all و که بینن اگر ام عرض کن پریزنتیشن خو این سگنه بینی تاریخه اول ویره سلایدی که اول 2 3 4 5 6 یعنی و ایلا آخری بسیگه ما هی work art ام work art که دستشان کن که چجور بید و ام ناوی چیگن شوازکی جان اول تراسیل وردی دا هین یعنی گله جور میتین افشین گله جورا چیگن هر واسا اگر بینه تا با اینسرت ما های دیت اند تایم توشی بیجی اوجی هر وکیوه یعنی هر نفسش طریقی هر دیزوری تا هیدر اند فوتر و هر واسا سلاید نمبر جی اوجی دی هر زوری تا به چیک بوکسه الویری ما های اوبجکت جی کی نویسین اگر ام اوبجکت کی بنویسین اندویسین بیت ماب ایمیج همشنی دی کرییت کن دبو ما اول هم بین اندر گوری ناسر بکن سیف بکن دبو ما وک اوبجکت کی هتا فیره وک اوا ما درست کرد اگر دبل کلیک سر ده ده هتن ویجا ارکا تا چه بارن اوبجکت تا چه کرد نمونه اگر تا ویتن وی اوبجکت بکه مایکروسافت 4 تک مایکروسافت اکسل یعنی هر چی ما بفیتن گوشوان پروگرام اوید ما کامپیوتری داین بشینگه ما های الویره که سلایدی بات الکم ما های الویره افا وکی رموزا دانه تو چه بیجی سوالت بیرکارینه بو ما بار الوردی هاد بون یعنی اول ویرا دیار یعنی اگر تا سوال که بیرکاری چه که هر دیال ویری چی دا هایی اگر هم بین تا با اینسرت و اول ویرم از سیم بولجید یعنی اگر تا رموزاتک ندی تل سر کیبوردی تو شیپ ریکا و سیم بوی ببینیم اگر هم بین تا با اینسرت اش گروپ میدیا ما چند کمانده که تا این مسیح کمانده دویر داین اول اش گرنگترین کماندانه تا با اینسرت دا اول یو ویدیو های اگر ما ویدیو که بکنید سلاید که دا اول ویدیو آنلاین ویدیو و ویدیو اون مای پی سی آنلاین ویدیو اما همین زانیم که اگر تا ویدیو که برای اینترنت بینی و ویدیو اون مای پی سی ویدیو که بینی ات ناف کامپیوتر خدا اگر هم کلیک کن و اینسرت کن اول ویدیو خود ات ناف سلاید دا هر واسه هم دوباره دیشنه اینسرت و مال ویدیو های اودیو اول جی چه مجموعه بار بو مپ هاتب کار اینان ات وانین الکترونی دا
بريكو هندي بريكو في ريكورد اوديو و اب بابتي هاي بريكو برزنتيشن كي بما ريكورد تذكر وما هاي امشين دنگه جدا بینین و سابفيري كي دي بما ديار بيتو دو كيف اخوي كات دي الكيفا وحتى كيفا ده شدي بله اگو مروف عرض کردن السر داتا شوکی راست دمت گهی في سلايدي اف اوديو شول نکرد الا تو کلیک کردی آن سپیس کردی آن این ترکیب دی حتی و شول کرد بله با همشین ولی بکنیم که اینه اتوماتیکلی یعنی همه گل گوه چو سلایدی راست اف دنگه اف دی بتن پلی بیتن شول کردن حکم که اتوماتیکلی راست دی شول کردن هر واسه های سکرین ریکوردینگ اگر مدوید ریکورده که چکم اوجی هر تا تب کارینا همچنین بیشین سیده کاران اف کارینا بول پار بريكا برزنتيشن بريكا باورپوینتی اف سکرین ریکورده کارتینا بو صور کنا شاشه و هر کارکت تدا انجام دابتنه چی تا سر سلایده کی و بريكا هنده بو مفرگیر بو اوجی گلا که کنگه باورپوینتی دا پرزنتیشن که چون برو چکت بريكا باورپوینتی اگر هم کلیک بکنین اول صادی بو مبتنی جاری بشم از سایز اگه کتا دوید چتش ریکورد بیتن اگر هم سایز بکنین نخر اولش نکا دست ریکوردی بکنین ده ریکورد ما دست بکن اول ریکورد ما دست بکن هر گوری نکام ویری دا بکنین ده چیتا اتناوا پریزنتیشن دا ده محاضرات شیدا سیده نشون بو مبتنه یا بحث وانگی